اليوم غنصاوبوا واحد التحليه. On va préparer un dessert simple et facile. واحد التحليه اللي سهله بسيطه. غنصاوبوا كريمه بالبيض او لا بلوز اكزاكتومون بصفر البيض. حيت انا صاوبت لي ماكارون، صاوبت لي مورينغ، استعملت بيض البيض، بقى لي صفر البيض. دونك اون فا غادي نستعملو في هاد لا روسيت هادي باش ما نضيعوش. Alors aujourd'hui on va préparer une crème aux œufs toute simple, toute banale. لهاد الوصفه هذه غنحتاجو on va avoir besoin pour cette recette de 6 ديال صفر البيض، 6 جون d'œuf، 50 centilitres de lait، نص لتر د الحليب، 100 g de cassonade. Vous pouvez utiliser aussi bien le sucre normal. 100 g ديال السكر البني، تقدروا تستعملوا السكر العادي ماشي مشكل. Une cuillère à soupe de maïzena، معلقه كبيره ديال مايزينا. و لا فاني، لا فاني انا هنا عندي لي غران اون بودر سيشي. تقدروا تستعملوا طويله تانفوزيوها في وسط لو لي، تستعملوا ديك لا غوس دو فاني ديروها في وسط لو لي. Si vous utilisez la gousse de vanille, alors vous la laissez infuser dans le lait. الا استعملتوا المنكه ديال الفانيلا العادي دونك تخليوه حتى الاخر. Alors pour commencer, on va préchauffer notre four à 120 degrés. غادي ندير الفران ديالي يسخن على درجه حراره 120 درجه. ومن بعد غادي نشد الحليب، غنديرو في كاسرول وغنديرو فوق العافيه يسخن. و اون فوا يوصل لدرجه الغليان غنطفي عليه، ما غنخليهش حتى يبدا يغلي. Donc on va mettre notre lait à bouillir, mais dès qu'il commence à bouillir, on va éteindre le feu. Donc voilà, الحليب ديالي طلع الى فاد، enfin ماشي فاد complètement، سخن مزيان. Donc mon lait il a bouilli. Je vais ajouter un peu de vanille en poudre. انا غادي نزيد لا vanille en poudre وغنخليه انفوزا، غنخليها تطفي لو طون اللي نبدا ندير الحوايج اخرى. دونك جو ليسي انفوزا ان بتي مومون. Alors je vais commencer par battre mes œufs, mes jaunes d'œufs avec le sucre. Jusqu'à ce que j'ai un mélange mousseux. دونك غنبدا نطرب هذا البيض والسكر حتى يرجع يدير بحال لاموس. دونك دابا غنزيد لا مايزينا ديالي. دونك جو اجوتي لا مايزينا اي بوي لو لي انكور شو. غادي نزيد المايزينا ونزيد الحليب باقي سخون ونبدا نخلطهم ميم با. ها هو الخليط ديالي، ها هو وجد. Mon mélange il est prêt. Je vais ramener un plat que je peux mettre au four, un plat gratin ou n'importe, et je vais remplir mes ramequins. غادي نعمر هاد الكويسات ديالي اللي درتهم في وسط داك البلا. دونك انا عمرت لي رامكان ديالي كاملين. غندير الماء سخون تقريبا النص ديالهم حتى يوصل النص ديالهم. دونك جو في رامبلير دو شود لو بلا غراتان جوسكا مواتيي دي فير. ومن بعد غادي نديرو في الفران اللي سبق سخنتو على 120 درجه. غنخليهم مده 40 دقيقه. دونك جو في لي ميتر او فور بريشوفي à 120 degrés pendant 40 minutes. Alors voilà, passé les 40 minutes, ma crème aux œufs est cuite. هيا الكريمه ديالي اللي بالبيض طابت. Donc il faut faire attention à un truc, la crème aux œufs elle doit pas être très solide ni trop liquide. En fait quand vous la bougez elle doit frémir, voilà. Alors باش تعرفوا بلي هاد الكريمه ديال البيض كتكون زوينه وانكتيوز، ان فاش تخرجوها من الفران كتبوجيوها كتكون باقا كتحرك. دونك ماشي ما تكونش قاصحه وما تكونش جاريه بزاف. غنخليوها تبرد في هذا لو بلا، في هذا الريسيبيون. من بعد غنديروها في الثلاجه لمده لا تقل على 3 سوايع، عاد داك الساعات نديغوستيوها. دونك اون فا ليسي ريفرويدير
dans le même récipient. Dès qu'elle refroidisse, on va la mettre au frigo au minimum 3 heures et après on pourra la déguster. À tout à l'heure. Voilà les amis, après 3 heures de repos au réfrigérateur, ma crème aux œufs est prête. C'est un pur délice. J'espère que vous allez la tester. هانتوما الكريمه ديالي بالبيض والحليب هي وجدات وخليتها 3 سوايعات في الثلاجه بردات مزيان. فريمون بنينه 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 بزاف. نتمنى انكم تجربوا هذه الوصفه وتردوا عليا الخبار. ومن هنا لتما نقول لكم تبقاو على خير. à très bientôt.